مشاهدينا الاعزاء، اسعد الله اوقاتكم واهلا ومرحبا فيكم معنا في حلقة جديدة من برنامجكم ديوانيه شعراء النبط. باسمكم اعزائي المشاهدين نرحب بضيوفنا لهذه الليلة. مساكم الله بالخير يا اخوان. حمد بن معترم، مساك الله بالخير يا ابو وليد. بالنور والسرور يا مرحبا. عندك قصيدة وطنية. اي نعم. نسمعها طال عمرك. ابشر. اقول: قال من غنى القصيدة في بلاده، والهجوس أسرج على الجزلة جواده، يا كويت العز يا رمز التفاخر، صار لك بين الدول قدر وسيادة، ديرة إلا الخير وصل الخير فيها، من زيادة يا بلادي في زيادة، ديرة دايم عطاياها كثيرة، آل عانة والغاثة شبه عادة، عون للمضهود بقصى الأرض ودنا، والشعوب اللي تواجه حرب إبادة، تحت حكم اللي مواقفهم حكيمة، تحت حكم اللي مواقفهم حكيمة، الصباح أهل السياسة والقيادة، الشيوخ أهل التواضع والتسامح، حبهم يولد بنا منذ الولادة، الشيوخ أهل التواضع والتسامح، حبهم يولد بنا منذ الولادة، يحتمون كويتنا من كل طامع، شعبهم ما يعترض لا الانتقاده، الوفا موجود في الشعب الكويتي، والولا للدار نوع من العبادة، الوفا موجود في الشعب الكويتي، والولا للدار نوع من العبادة، شعبك المحظوظ من خيرات ربي، ينعمون بأمن وأمان وسعادة، ودهم في كل عام يطورونك للمعالي، عندهم عزم وإرادة، يطلبون العلم من كل النواحي، ولا يجون إلا بمشروع وشهادة، والغريب اللي يحصل فيك رزقه ما يفكر في همومه والنكادة، يا بلادي فيك غنيت القصيدة، والهجوس أسرج على الجزلة، والهجوس الجزل ناولني مراده، شاعر يعجز لا يكتب لك قصيدة مثل مقرود تولتها القراده. يا سلام، صح لسانك صح لسانك صح لسانك. عبد الله الجهيطي، مساك الله بالخير. مساك الله بالنور والسرور. شو مجهز للمشاهدين الليلة؟ كل خير ان شاء الله، كل خير. تفضل. تمام فضلك. على يابسة حزني وترنيمة هجائي، على يابسة حزني وترنيمة هجائي، تبي تسمع لصوتي صدى يندب سكوته، وعلى قارعة دربي وتجهيشة بكائي، تبي تشوف في وجهي تفاصيل منحوته، وانا اللي لو ترفهني بفاصل غنائي، خرج ناي عن صمته لحن داخل النوته، يصحي من اللاوعي بيدق حزن ناي، ومنفى همومي يخلي النفس مغموته، جحيم يتدفق من ألم يسكن رجائي، على ذكريات ووهم وصور مبهوته، وانا اللي لو فتشت الفرح والحلم بشيائي، أبلقاني يبكي كل ما مرني صوته، قصب يعزف اللي كان من سابق أخطائي، يحرك من الظلمات آهات مكبوته، وسمعت الهوى غلاب واغوتني أهوائي، وخلتني بفوضى ودمعات منهوته، وركام الرماد الخامد اللي حفح دائي، وركام الرماد الخامد اللي حفع دائي، يمثلني ان صورت فوضاع مفلوته، يا هذا وش اسميك، يا هذا وش اسميك من جملة اسمائي، يا هذا حياة الشخص صارت مثل موته. صح لسانك صح لسانك يا ابو خالد، صح لسانك عبد الله الجهيطي، صح لسانك. الله يجزاكم خير، صح لسانكم، الله يرحم والديكم. ابو سالم، مرحبا. مبارك حجيلان. يا مرحبا والله، مساء. هذه فرصة سعيدة انك تكون معانا الليلة. الله يطول عمرك، الله يسعدك. وش نسمع منك، شو مجهز؟ ابشر يا ابو هد. يقول: رفيقي ابتسامة واستمع لي وبيك تقوم، وبتصافح ايامك من اليوم بمودة، وبتعرف ان بكره معه رزق غير اليوم، يا كم واحد وصل السماء والبشر ضده، وبتدري انه ما يصيبك سوى المقسوم، واذا الليل طول بك ترى النور لابده، وترى ما هي الحاجة تجيلك بدق خشوم، اذا الله منعها كل الابواب من سده، وترى ما هي الحاجة لطالت امر معدوم، اذا الله كتبها توصلك لو بعد مده. تعايش مع العالم وطنش كثير علوم، وباب. تحس انه وراها الغثاء سده، وترفع عن اللي دائما حكيهم مذموم وتجاهل، ولو صبرك معاهم وصل حده، وتواصل مع اللي فيه وصاله مطر وغيوم، ومن صد جعله للتساهيل في صده، وتركد على قلبك ولا تثقله بهموم، كثير الزعل يتعب لك القلب ويهده، وبهالناس خذها قاعدة والعمر محتوم، فمن يزعلك خله ومن يفرحك بده، ولا تنصدم فيهم اللي صار لك ملزوم، لأن الأوادم تنعرف ساعة الشدة، يقولون دايم من صفة نيته محروم، وأنا أقول دامه صافي القلب من قده. يا سلام، صح لسانك يا أبو سالم، أبدعت. جديع سم يا أبو جديع الملعبي أبو عذبي، ايش عندك مجهز لنا الليلة؟ والله كل خير إن شاء الله. تفضل. أقول يا سلام الله على الشعر والحونة، لمة الأفكار ما مثلها لمة، من يطمني عن الشعر وشلونه، صار لي مدة وأنا شايل همه، هالقصيد اللي كتبناه يا عونه نحفظه عن الهزل حفظنا الذمة، القصيد اللي كتبناه يا عونه نحفظه عن الهزل حفظنا الذمة، فكرتي عن الرديات مصيونة، حافظا نفسي عن الذم والنمة، وكلمة تبقى مع الوقت مضمونة، قمة ما نبيها ما هي بقمة، إن كتبت الشعر من شام مزيونة، إن كتبت الشعر في مدح أبو عمة، شاعر مطنوخ ما باح مكنونة، إن مدحت الرجل ما عود ذمة. يا سلام، صح، ما عليكم زود. وكلمة تبقى مع الوقت مضمونة، قمة ما نبها ما هي بقمة، إن كتبت الشعر من شام مزيونة، وإن كتبت الشعر في مدح أبو عمة، شاعر مطنوخ ما باح مكنونة، إن مدحت الرجل ما عود أذمة، والرخصني صاحب الود ما خونه، هستره واحفظ له الود وضمه، صاحبي لو يكفي الوقت بضعونه، وصاحبي لو يكفي الوقت بضعونه، انشكى يبشر بمن يفرج الغمة، وانزهمني صاحب الجنب يا عونه، والله هلا سقيه من بارد الجمه، واجبي لو يزمي البعد من دونه، ان دعيت اقوم واجيه واتمه، أدري النيات الأشخاص مدفونة، لو تيممها تضيعك باليمة، وأدري إن الحاجة أحيانا ملعونة، تضغط الرجال وتفور بدمه، وأدري إن الحاجة أحيانا ملعونة، تضغط الرجال وتفور بدمه، وتظهر الكلمات ما هي موزونة، لا انحقر من الناس ما تلتفت يمه، ولا يطيع العلم ولا يطيع الخلق لو هم يعدلونه، عذره إن ما حد مشاركه في همه، من يحب الشوف لا يلطم عيونه، ومن يخاف يطيح لا يصعد القمه. صح لسانك يا ابو عذبي، جديدة القصيدة. الله جديدة. صح لسانك، صح لسانك. اشوفك مو حافظها. اي والله ماني حافظها، لكن صح لسانك يا ابو عذبي، هذه جديدة، هو البرنامج هذا، وانت يا ابو فهد تستاهل كل جديد. الله يسلمك يطول عمرك، الله يسلمك. صح لسانك. صح ابداعك. ممدوح شريده، يا هلا باستاذ، ايش عندك طال عمرك؟ والله عندي ما عند هالجميلين اللي قاعد يجودون قبلنا ويجودون بعدنا. يلا نسمع منك. ما عليك بزود. يقول اخذ الشعر اللي تحبونه، الاشعار، من يكتب الجزله يعافى الهزيله، شبهت ابياتي بكارن بمضماره، وهي خيول في المسابق اصيلة، صدقاني واصحابي كثار وكثار، وقت الصمايل شيخهم جر ذيله، يا كثرهم لدق طبل بمزمار، يقلهم لقبلت للمستحيلة، أنا خذلت من القريبين يا دار، كل ما هقيت بشخص ينفض شليله، كبار كانوا صاروا بعيني صغار، طيبهم اللي قال يا عزتي له، شفت البحر شايل على السطح قنطار، رميت به مسمار عيا يشيله، عزاه من حظي غدا حظ مسمار، اللي على رأسه مطارق ثقيلة، بعض الرجال أشكالها جبال سنجار، وقت مزاحم صار كبر النثيلة، وبعض الرجال أزوال وأشكال وعمار، لو تنفض بخافيه ما به حصيلة، وبعض الرجال حشام وكرام وخيار، لشاف خله طايح يرتكي له، هذا رجل يرقص على دقة الطار، وهذا ذبح للضيف باقي حصيلة، وهذاك جاب النايفة عز وقار، وهذاك جاب الخايبة والرذيلة، وجعل مكاني مع طويلين الأشبار، اللي مجالسهم براس الطويلة، واللي يغارون وعلى الحق ثوار، واللي يعرفون الخطأ والفشيلة، أرجاك يا قادر على كل جبار، اسجد على بابك بنفس ذليلة، ارفع مقامي عن حقير وغدار، واجعل مكاني في السماء والمخيلة، وقبلني من قوم كريمين واخيار، وثبت اقدامي لغد الدرب ميله. عزي الحالي من بعد كل ما صار، تاه الامير وتاه معها الدليله. الزير سالم صار لكليب كرار، ذبح على ذبحه جميع القبيلة. وكليب دزه للاسد راكب حمار، ضحى بعضيده لاجل حمل الجليلة. يا رب محتاج العطا كل بوار، ولا تصافح يديني يدين بخيله. خذ الشعر يلي تحبون الاشعار، شعر النثر بذرة وجاكم حصيله. يا سلام، صح لسانك، صح لسانك يا ابو شريده، صح لسانك. الله يجزاك خير. طلب الظفيري. اسلم. ابو صلاح. اسلم. شو مجهز المشاهدين الليلة؟ والله انا عندي قصيدة طال عمرك، قصيدة عبارة عن مجاراه. مجاراه للشيخ بدر بن فيصل بن عجيمي بن سويط. ايه هو قايل قصيدة وانت؟ هو قايل قصيدة، والشيخ بدر بن سويط طبعا نائب شيخ شمل قبيلة الظفير. ونعم نعم. وشيخ ورمز من رموز الجزيرة العربية. نعم. هو قال قصيدة. هو قال قصيدة مسندة عليك ولا قال؟ لا لا، عامة يفخر بربعه ويفخر على ما قال. وانت مجاريها؟ انا جاريتها. تفضل. يقول الشيخ بدر، طبعا احنا ابو فهد نمسي عليه في هذا المساء. الله يمسيه بالخير ان شاء الله وجميع المشاهدين. يقول الشيخ بدر: الحر حر وطائر البوم بومي، والسبع شامخ والثعل دون في دون، لو دارت الايام نرسي لزومي، حكيمنا في ساعة الحرب مجنون. الحرب حكيمنا في ساعة الحرب مجنون، نسد الجناح العز للجار دومي، وما يشتكي جيراننا حيف وشطون وربع شعطان العز للخير تومي، في ساعة الهيجة عليهم يردون، يشهد لهم تاريخ مجد يدوم، ويشهد لهم بالطيب ناس يعدون. هذه قصيدة الشيخ بدر. نعم. جريت أنا أقول: حي الجواب وحي جزلة العلوم من راس شيخ ما تعود على الهون، لدخنت بقع نهارا اللزوم، يا كثر نقص تحت بشته يلوذون، شيخنا على ضرب المعالي جزومي، ما هو من اللي شيخته بشته وصحون، يشد القطام يدور ربعه يحومي، الهلال وفوافي وهل الشر طاعون، بله وسيع وباب صدره كتومي، ما يشتكي همه ولا يطلب العون، ويرسي كما ترسي طوال نجوم يعداها وربوعها نقصاها، يدرون ويدق به عود يدك الخصوم، سيف على نكارة الحق مسنون، ويالله حسب بدر السويطي يدوم، تاج الفخر رمز الوفا واضحة اللون، راسه مقدر عندنا ومحشومي، ولو يطلب الغالي على رقابنا يمون. صح لسانك، صح لسانك، وصح لسان الشيخ بدر ابن سويط. صح لسانك. صح لسانك. صالح شريكه. يا مرحبا يا ابو فهد، مساك الله بالخير. نور والسرور. انت اخو زميلنا فلاح شريكه، وهذه الساعة المباركة. ساعتك ابرك، لي الشرف اني اتواجد وياكم. يا مرحبا، هذه الساعة المباركة يا صالح. شو مجهز للاخوان المشاهدين؟ كل خير ان شاء الله. ويقول: البارحة سير على البال هاجوس، البارحة سير على البال هاجوس، وشرواي قد الطيب والطيب قده، قلطتها حروفي من القوس للقوس، وطرى علي اللي حصل قبل مده، وراحت بي الافكار والوضع محيوس، وطال السهر ما بين جيبه ووده، وقعدت تراجع ما خذيته من دروس من دنيتن فيها العناء والمكده، مدري انا من بد هالناس منحوس، ولا حظوظه معنا الوقت ضده، ما مدري أنا من بد هالناس منحوس، ولا حظوظه معنا الوقت ضده، ما كني إلا واحد انغص في موس، عاجز على بلعه وعاجز يرده، ما هو تشاؤم بس يا مركب الروس، عبدك ضعيف وبيح الوقت سده، من وين ما وجه معه الأمر معكوس، يطلبك طول الصبر ويا رب مده، مكبر الراس عن انذال ونجوس، مبداه باب جايب الريح سده، وده يبادل كل طيب بناموس، وده ولا جاته على كيف وده، من وين ما وجه معه الامر معكوس، ويطلبك طول الصبر ويا رب مده، ويا رب ترزقني بعمرات وفلوس، ورزقني ضيع حسبتي لو بعد. الله يرزقك يرزق الجميع. صح لسانك، صح لسانك، صح لسانك. يا ابو يوسف يعقوب العبيدلي، مساك الله بالخير. مساك الله بالنور. شو مجهز لنا الليلة؟ قصيدة تعبر عن نفسها. تفضل. يقول: ظلام الوقت ظللني وحسنه جناح غراب، عسى نور الزمان يقوم لا من حلب قاذي، خيال الصادق أفضل من حقيقة واقع الكذاب، وأنا في إبداعي أوديسي وأنا في إبداعي الياذي، سلاح العلم لو يرمي فؤاد البعض ما ينصاب، حوى صدره جدار صلب ضد العلم فولاذي، يدين الجهل لو تضرب عقول البعض بالمشعاب يشوفونه مثل ضرب الحبايب ضرب ما ياذي، من أسباب الجهل لا صرت تنشدني عن الأسباب، إذا الشخص يتغذى والكبر في قلبه الغاذي، نذم الكبر لو نلقاه حتى في ذوات الناب، فما بالك ليا من صار عند الفار والشاذي. حول ولا نذم الكبر لو نلقاه حتى في ذوات الناب، فما بالك ليا من صار عند الفار والشاذي، جوابي يوم خيرني من الباطل شلل واحزاب، ولا هذه ولا هذه ولا هذه ولا هذه ولا هذه، ألا يا قوم يلي تجعلون الحق بالدولاب، أنا مبداي قطعا ما هو المبداكم محاذي، عن العلم تكبرتوا على الأقران والأصحاب، أنا تلميذي أحيانا يصير بعيني أستاذي. يا سلام، صح لسانك، صح لسانك، تواضع منك يا أبو يوسف، تواضع منك، صح لسانك وأبدعت. مشاهدينا الأعزاء، مع هذه الفقرة من فقرات برنامجنا ونعود لكم مرة أخرى. مشاهدينا الأعزاء، عدنا لكم مرة أخرى ومع الأخوة الشعراء في هذه الليلة ومع أبو سالم. يا مرحبا بارك حجيلان. يا مرحبا اللهم وسهلا. بارك، حنا يعني لما تكون مشارك معنا ما نشبع من قصايدك ونبي نسمع منك قصيدة أخرى. أبشر والله يا أبو فهد. يقول: قفلت بابك المجامل وعزمت، ولا خير في شخص يرد في كلامه، على كثر ما كنت وافي وقدمت، قاموا يحطوا بي عيوب وملامه، بموت ما والله الطيبي تندمت، نادم على المعروف بأهل الرخامة، وميت من الخذلان باللي تعشمت، ومستغرب لطعنة خوي واتهامه، يا من ظلمت ولا بيوم تظلمت، العمر يمضي واخر العمر خامه، الحين انا من كل موقف تعلمت، ولا زادت النكبات زدت بفهامه، عرفت مني لو نجحت وتقدمت لابد من شخص يصوب سهامه، وعرفت وين الفرق كاني تحيزمت، رفيق عز ولا رفيق الندامه، وعرفت كيف الصبر يومي تعلمت، وكيف اني اهزم ضيقتي في ابتسامه، ما قمت افكر بالبشر واعمل بصمت، ولا اشوف عدواني اشوف الزعامه، عاهدت نفسي ما تراجع، وحرمت ما التفت صوب الردي والهلامه، وابشرك يلي تبي طيحتي قمت، والله لموت ولا تموت الكرامه. يا سلام. تركت لك كل الحكي ما تكلمت، صمتي يبي يهزمك شر انهزامه، ببقى انا مثلي انا ما تحطمت، بعامل الصادق بصدق وشهامه، والغالي لا منه طلب شيء تممت، لو احذف عقالي واحذف العمامه، ولا الرخوم افرح بهم لا تراخمت، ولازم الاعبهم مثل لعب دامه، احقر رفيق اللي معه لو تخاصمت يبوح باسرارك ويعلن خصامه، واوفى رفيق اللي شافك اقدمت يقدم، ومتساوي مقامك مقامه، الوافي لا سلم من القلب سلمت، ومن باعني برخيص مع السلامة. صح لسانك، صح لسانك أبو سالم، أبدعت. أبو وليد، شو نسمع منك بعد قصيدة؟ هذا الاتجاه. يلا يلا هذا الاتجاه. يلا. استلمت الأمانة من يدين المغيب، سلمتها يديني في يدين الفجر، من يميني تشكل الطموحات ذيب، ومن يساري تشكل المعالي صقر. أعلن الصبح عن حرب الظلام الرهيب، واستعد ودقت صافرات الخطر، بينهم ثار عن مليون جرح عطيب، نصفها بالضلع ونصفها بالظهر. الله. أقبل الليل في راية عليها صليب، وأقبل الصبح في راية عليها قمر، بالأصول العداوة جرحها ما يطيب، وبالفروع العداوة قد تعيد البصر. الله أكبر. بالأصول العداوة جرحها ما يطيب، وبالفروع العداوة قد تعيد البصر. خطة الليل يدعمها مخطط غريب، فيه كذب السراب وفيه غدر البحر، وخطة الصبح خطبة مرتجلها خطيب حول غزوة تبوك وحول غزوة بدر. قدم الصبح للعلم السماوي نغيب، وقدم الليل للعلم الترابي شجر. أكد الصبح قال الأرض ملك الرغيب، وعرض الليل قال الأرض ملك البشر. وانفجر وابتدى يتسع ثقب الخلاف الرهيب، وزاح مال التفاهم يردمه من صخر، وانفجر نفط مدري دم مدري حليب، واعتقد للثلاثه فيه شيء انفجر. يا سلام، صح لسانك. صح بدنك، انفجر نفط مدري دم مدري حليب، واعتقد للثلاثه فيه شيء انفجر. حارب الليل في جمع الظلام المهيب، وحارب الصبح في جمع الصباح الأغر. كم سقط من قتيل كم سقط من صويب، كلها من جلود الليل يوم اندحر. يا سلام. واعتلى الصبح واقع من ردات النصيب، قسم الصف تحت اسمين ثلج وجمر، والحبيب ابتدى ينكر جهود الحبيب لين صار الحب تحت الصفر. ويوم سمع الظلام الضعف يقنب قنيب، قال هذا الطريق الصالح المختصر، عاود الكره اللي حقدها ما يشيب، وجيدها فيه عقد من جمان الغهر. حاصر الصبح في وادي الهوان الرحيب، وارتدى الصبح وجنوده دروع الصبر، وابتدى ينكسر جمع الظلام المريب في حمى الله، جمع الصبح ضد الكسر. صح لسانك. صح لسانك. صح. عبد الله الجهيطي، ابو خالد، ايش نسمع منك طال عمرك؟ كل خير ان شاء الله. تفضل. يا ابوي انا نار حولها الزمان الرمد، يا ابوي انا من حجر لكن حكاني نحيب، يا ابوي انا عالم بنفسي وابي اجتهد اخطي على اجر وباجرين لما اصيب، يا ابوي ما عاد لي طاقه هجامل بعد، وامشي على درب قالوا عنك هذا المريب، وانا اخوي عزلتي ماني خوي الا احد، على كثر ما اعرف بالناس مالي صحيب الا الكتاب، ابحر بطياتها وابتعد عن مجتمع اشعر اني في جناحها غريب، اعيش فيه انطوائيتي بروح وجسد، الا مع الست ام كلثوم احضر وغيب، مالي غصن برضي الجردة عليها استند، ولا صدى صوت يبلغ مبلغ العندليب، قلبي قصب ناي حركها الحنين وقعد وش له غير اغاني في ضياع الحبيب. يا ابوي اقراني اكثر واوعدك ما اصد، انا كتابك وصفحاتك صفحاتي تودك قريب. يا ابوي انا يا ابوي اقراني اكثر واوعدك ما اصد، انا كتابك وصفحاتي تودك قريب. يا ابوي شفت انطوايتي طريق الرشد، لي منها ما احبه واكرهها من نصيب. الله سلام. صح لسانك. صح لسانك يا ابو خالد. صح لسانك ابو فهد. ابو عذبي جديع الملعبي، مرحبا ابو فهد. شو منك طال عمرك؟ اقول للواحد اللي رافع سبع اطباق، سبحان، برفع يدي وافتح محابيس العيون، يا رب انا عبدك وضاق بي الخناق، اني عزيز خانتك الا الظنون، كل ما فعلت الطيب لعيون الرفاق، جازوني بفعل الردي ما يستحون، ودي اجحد النكران لكن ما يطاق، ليه الحبايب في بعضهم يطعنون، ما عاد تحتاج الولايف للعناق، لا تشكي الحرمان يا الصدر الحنون، وفيت في وقت كثر فيه النفاق، صدقت مع نفسي وغيري يكذبون، فتحت صدري للتصالح والوفاق، وكتمت غيظي والمشاعر يزفرون، وإن كان بعض الناس عاشق للفراق ما بعد تصديق الظنون إلا الجنون. يا سلام، صح لسانك. إن كان بعض الناس عاشق للفراق ما بعد تصديق الظنون إلا الجنون، الشمع مغلى قيمته بالاحتراق، مد العطا ما تجحده كثر الديون، وش يجلب الدخان غير الاختناق، وش يضفي الليل العتيم إلا السكون، رفعت شرهاتي وفي حلقي شاق، عشان لا كبيتهم ما يشرهون، ناس خطاويهم ورا العلم الدقاق، ودايم على جلب المصالح يركضون، أعوذ من خوة كثيرين النفاق، يا ليتهم على الجباه يوسمون، يا رب يا رب سترك الحديدة ساق بساق، وصاروا الأخلة من بعض يتبرؤون، كيف العمل لرضاك والدنيا سباق، والعمر يفنى والبشر ما يقنعون. الله، صح لسانك. صح لسانك، ابدعت يا ابو عذبي، صح لسانك. ممدوح الشريده عندي، مساك الله بالخير. هذا يا استاذ، ايش نسمع منك طال عمرك؟ والله بنخفف شويه، نخفف نقول تجاهل احساسي ما هو مسموح. تجاهل احساسي ما هو مسموح، انا بحاجه شخص يفهمني، رغم انك اغلى من غلات الروح، احساسك المعكوس يصدمني، تجي وتمليني حزن وتروح، انت ايش تبي بالضبط فهمني، تستمتع بجرحي وكثر النوح، وتطلب فرح وشلون علمني، انا ما عندي فرح عندي جروح، إن كنت تبغى جروح كلمني. الله اكبر. هذا السهل الممتنع. هذه فهد الفلاشات. صح لسانك عموما، صح لسانك، صح لسانك. ابو صلاح نسمع منك طال عمرك. في ابو عذبي قال قصيدة رائعة وفيها تضرع لله سبحانه وتعالى. يستاهل ابو عذبي، مبدع دائما. اي والله، نسمع اثركم يا ابو صلاح. اي فطال عمرك اقول الكرم والله كرم وجه الكريم سبحان الكبير مدته جل علاه، العظيم المعلى عرشه عظيم جل شانه واعتلى بعالي سماه. كل ملوك الارض تجار النعيم ما تجي ذره عطية من عطاها الجنان الباردة، وشم النسيم يمدها للعبد في ركعة صلاة، ومن تكفى البرملة ودمعة يتيم عاش بين المصطفى وبين أخوياه أبو بكر وأبو حفصة والحليم ابن عفان وعلي بيض الجباه والصحابة نور الأرض المستديم المشاكيل الزحازيح الدهاه. يا وسيع المغفرة يا ذا الرحيم، نطلبك لا الآخرة وستر الحياة القناعة وصحة الجسم السليم ونعمة من حاشها شاف الغناة نقضي فيها حاجة الرجل الحشيم وعابر السبيل، ومن حظ معها لوجهك الأكرم ومبدأك الكريم علها تسريبنا حوض النجاة. الله صح لسانك، صح لسانك صح لسانك ابو صلاح. شريكه صالح، جزاك الله بالخير. ايش نسمع منك؟ يقول يا بسمة العاشق لي حن واشتاق، يا قبلته لا ضاق وقفه زمانه، محتاج لك شخص له شهور ما راق، فقير وصلك والاماني ضمانه، دمعه حبر وكفوفه البيض الاوراق، شوقه مدى وجزل المعاني احصانه، طالبك وسع خاطره كثر ما ضاق، وطير الهوى والعشق اطلق عنانه، يا نرجسي الحسن يا ذرب الاخلاق، حبك ورب البيت باقي مكانه، ما بي من الدنيا سوى لحظة اشراق، فيها تكوني سار قلبي وزانه، من عقبها لو ضاع عمري بلا فاق، فاديل زينك والعقل والرزانه، ما فيه غيرك ساكن اعماق الاعماق، وانت الوحيد اللي كياني كيانه، انت الوحيد اللي غمرني بالاشواق، وصان العهد والحب والقلب صانه، ما غرني معجب ولو كان تواق، لمواصلي لو قال تكفى لا، وما غرني معجب ولو كان تواق، لمواصلي لو قال تكفى ومانه، لو كثروا وصاروا كثر خضر الاوراق، وكل يردد من قصيدي لسانه، مالي سوى عيونك على الارض عشاق، وما فيه غيرك فز قلبي عشانه. الله صح لسانك، صح لسانك. مشاهدينا الاعزاء، مع هذه الفقرة من فقرات برنامج يوم جيت العيد تسفح ما غريبة، جيت مدهله على العيد العادي، جعلي خد ترفع الاقدام يمشي به، ينهشم فوقه من الوابل رعادي. ينثير المالين تمشي مدعيبه، كل ما قلنا يخف المطر ذادي، يا حسن ودي بقربك وديبه، واستوى عندي ما راح يوم قعادي. مشاهدينا الاعزاء، عدنا لكم مرة اخرى ومع الاخوة الشعراء ومع حمد بن معترب. مرحبا. أبو وليد مساك الله بالخير. بالنور السرور يا مرحبا. ايش نسمع منك؟ والله قصيدة تعبر عن نفسها. يعني غزلية نفس الشريكة لا ولا؟ اجتماعية. يلا. وما تخلو من الغزل. أقول: ضاقت الدنيا على الصدر الرحيب، ضاقت الدنيا على الصدر الرحيب، تنتقل به من صراع إلى صراع، يحسب أنه يملك الراية المصيب، وثر رايه مركب ما له إشراع، والهمه رب لمن يدعو قريب، واستدل العقل من بعد الضياع، وان تذكر راعي الأمر المريب، صار في راسه من الموقف صداع، كان في غربة مع إنسان غريب، كان في غربة مع إنسان غريب، وانكشف مع مر الأيام القناع، التجارب تجعل الغافل لبيب، والمعارك تظهر الرجل الشجاع، والمناصب كان ما فيها نصيب ما تجيلك بالهجوم والدفاع، عيش طيب يجتهد في كل طيب، يبذل المجهود قدر المستطاع، ولا تعيش بمكر ثعب وفعل عيب، ما يجي من سوء الأعمال المتاع، واحترامك للبعيد وللقريب يجعلك ذا شأن في كل اجتماع، ما عشقت إلا الصراحة من حبيب، ولا كرهت إلا المنافق والخداع، واللقى على النقا كانه صعيب، التوغل الغل والراحة وداع. يا سلام. أبو يوسف يعقوب العبيدلي. هلا أبو فهد. ايش نسمع منك؟ نجيب قصيدة عاطفية. يلا عاطفية، يعني أثر عليك صاحبك اللي جنبك الشريكة. يلا نقول. قول: شاعرك ما رزه فقط سكبة شماغ، ثابت على مبداه لا يمكن يروغ، والشعر لو يضغط على بعض الأصداغ مشروب مثل المي ما هو بممضوغ، كم حاقد جاله من أبياتي يدبغ، ولا طهر لو هو بالإبداع مدبوغ، يا صاحبي شعر الغزل فيك ينصاغ، حتى الغزل نفسه علشانك يصور، زينك طبيعي ما تزينت بصباغ، لا صار بعض الناس في وجه مصبوغ، سببت لي من شوفتك رجة دماغ، واصبحت من نظرات عينيك ملدوغ، سببت لي من شوفتك رجة دماغ، واصبحت من نظرات عينيك ملدوغ، من رقتك كنك بلا عظم ورساغ، وتخاف من لمسك يجي جسمك زلوغ، حد سجلت لك بالشوق تقرير وبلاغ، وامر المحبة فيك لا شك مفروغ، حد النظر عندك ولا شك ما زاغ، دامي عرفتك كيف في غيرك يزوغ، وإن كان عندي واحد إلا الحشا ساغ، أنت الوحيد اللي بحبك لي تسوغ. يا سلام، صح لسانك، صح لسانك أبو يوسف، صح لسانك. الآن نبي ناخذ بيتين، نبدأ من عند ابن معترم. أبشر. يلا تفضل. من فضلك. أقول: سكرت قلبي عن جميع المخاليق، إلا لخل فالمحبة كفاني، اللي يبتعد عني لازمني الضيق، وافرح لو انه بعد مده لفاني. يا سلام، صح لسانك، صح لسانك. ابو صلاح. حنا نشأ والرب يفعل ما يريد، سبحان من رزقه علينا باسطة، ما كتبها الله وسهلها الحميد، بعض الأماني ما تجي بالواسطة. يا سلام، صح لسانك. أبو عذبي جديع. يقول: اسكنيني بيني وبيني وحبة حبة، مجلسك صدري ومدهالك ما بين أعياني، لا تقولين الأماكن كل أبوها رحبة، الأوادم تشتكي من ضيقة الأوطان. يا سلام. أبو سالم، حنا ما نبي منك بيتين، نبي منك قصيدة. قصيدة أبشر. يلا. يقول: يا ذاك المكان وزين لونه، وبابه اللي كم دخلناه وطلعنا، ذكرياته جلسته كانت حنونه، لو قعدنا اليوم كله ما شبعنا، وكل ركن لو سألته من ركونه جاوبك ويقول لك فيه اجتمعنا، كيف مره واجلس الحالي بدونه، والفراق بحكمه القاسي صفعنا، نفسي اللي من عن البعد مغبونه، دارت الكون الرحيب ولا وسعنا، والله ان فقد العزيز اكبر مهونه، ولا يعود لو دفعنا ما دفعنا، غاليا صوته كم الليل وسكونه، أسمعه بالحلم لو منه انقطعنا، وافيا. وقت الظما تقبل مزونه تسقي الوديان وتعالج وجعنا. كنت أنا وقلبي معه حتى بجنونه، واشهد انه يوم ما هو راح ضعنا. من فقد له غالي يسوى عيونه، صارت الدنيا بعيونه دون معنى. يا سلام، صح لسانك، صح لسانك. مشاهدينا الأعزاء، مع هذه القصيدة للشاعر علي الكسار الشمري نسمعها مع بعض. مالي عذر لا جيت أخونك تراجعت، سواء قلبي حالف ما يخونك. كل البشر لو ان عندي تجمعت يثبت غلاك، وما لهم مثل لونك. من صغرك بقلبي وطنت وتربعت، كبرت في حبي وكبرت غصونك. انت الجمال اللي بشعري ترعرعت، وانا الذي ما يكتب الا الحونك. انت الوحيد اللي انا به تولعت، وانا الوحيد اللي تلذذ طعونك. انا وقلبي في عيونك تشيعت، حاشا غلول اسلهم اللي عيونك. احبك بقربك واحبك اذا ضعت، كلك على بعضك هدوءك جنونك. حسيت بك نوري وماني توقعت انك ظلامي يوم ساءت ظنونك. حسيت بك نوري وماني توقعت انك ظلامي يوم ساءت ظنونك. ما كنت اظن انك بحبي تصنعت، ما صنت قلب حالف انه يصونك. من كثرة ديونك بقلبي توجعت، يموت قلبي ما يسدد ديونك. خسرتني حلوة الحياة وتجرعت، مرة الحياة اللي بقالي بدونك. مشاهدينا الأعزاء، عدنا لكم مرة أخرى ومع الأخوة الشعراء ومع ذيب الشمري بيتين. تكملة للإخوان اللي قبل شوي. تفضل. ال system معلق وانا حيل مشغول، ويا هم قلبي كان طول معلق. وجه الجهاز بقلة العرف مغسول، ما له احجاج ينتخي ويتطلق. يا سلام. عبد الله الشيطي، سام ابو فهد، تبي تقول قصيدة ولا بيتين؟ هذا قصيدة أحسن. يلا تفضل. أنتم مبارك مو حافظين بيتين، حافظين قصيدة غريبة. لا تبي بيتين، تبي قصيدة كلها موجودة. لا نبي نسمع بقصيدة. يلا أبشر. أروح الوين وجروحي تحاصرني بصبح وليل، أروح الوين وجروحي عطر فواح ينزف هم، وأنا فيني حزن غيمة وشلال بفراقي يسيل، وكمان بجملة شعوري يحركها ويبكي دم. أروح الوين يا قلبي إذا كل الطرق تضليل، ونفسي روحها تطلع عن المألوف وتمطر غم. من الوحدة أحس إني أحس بما يحس النيل، يا ليت اللي عشقوا دجلة دروا حال الفرات يسم. متى هذا الوصال يتم واترك مفردة يا ويل، أنا اليا ويل ويلي ويل إذا هذا الوصل ما تم. منو مثلي ليا منه خلاص بكي حضن منديل، منو مثلي يكون لدمعة عيونه أبو أو أم، تفوح الآه من صدري ولا عندي لها قنديل. من الله وين أشيل الآه لين ألقى لها مأتم، أنا عود انكسر من الريح بالظن أي جهة بيميل، أسير بظلمة سجوني تظن بأي جحيم أنعم. تبي أي نوم أغني له يا ليل من السهر لا تشيل، تبي بي صوت أغني لك وأنا صوتي صداه أبكم، تبي أي واقع أتخيل وأنا واقع من التخييل، تبي بي حال، تبي بي وضع تتركني وعن أي حال أتكلم. سلامتك. صح لسانك، صح لسانك، صح لسانك. ممدوح، قصيدة ولا بيتين؟ لا والله بيتين. ها؟ بيتين. يلا تفضل. يقول الطيب فطرة والكرم فعل نوماس، وشوف البخيل يموت ماخوذ ماله، وانا الجميل اللي اسويه بالناس من باب فعل الخير ما هو جماله. يا سلام، صح لسانك. صالح الشريكة، يا مرحبا. هلا نسمع منك بيتين. يقول بسألك عن قلب تمنى وعاقوه. بسألك عن قلب تمنى وعاقوه، ناس تذيع الكذب وتشب نارك، خبري بهالبارح حجرني وصادوه متسلني ارقى شباك دارك. الله يا سلام، صح لسانك. يعقوب، عندي بس 4 ابيات. ها؟ اقول عندي 4 ابيات. يلا تفضل. تبي تشيلها ولا لا؟ يلا. يقول يلي كلامك بالبشر يغرس الشوك، معاك ما تنفع قرابه وعشره، ما تنظف بمنظور وافين ذموك، حتى ولو سويت تنظيف بشره. صحيح حر وللردى صرت مملوك، واحد وتسوى من هل الخبث 10. إن كان ما تنشد عن أختك ولا أخوك ما نشدنا عنك لا عاد تشره. يا سلام، صح لسانك، صح لسانك يا أبو يوسف، أبدعت. عموما مشكورين يا أخوان على هذه الأمسية الجميلة واللي جمعتنا الحقيقة في بعض الوجوه اللي توهم يشاركون معنا، ونتمنى لكم التوفيق ونشوفكم في حلقات قادمة إن شاء الله. مشكورين. مشكور يا أبو فهد. مشاهدينا الأعزاء، وصلنا معكم إلى نهاية هذه الحلقة، نتمنى أن ما قدمناه يحوز على إعجابكم ورضاكم، وإلا نلتقي في حلقة قادمة. هذه تحية الأخوان اللي ظهرت بجهودهم لكم هذه الحلقة، وأيضا تحية مراقبة النصوص جابر عامر المري، ومع السلامة وإلى اللقاء.